95 ہجری اے، مدینہ محمد دا اے، ویڑھا زہرا دا اے، ویڑھا زہرا دا اے، میت سجاد مظلوم دی اے۔ جیڑھے ویلے میرا پنجواں امام بابے کوں کفن پوایا اے، بھیݨاں دے ویݨ ودھ ڳئن، ہکل مار کے آہدیاں ہن، ویراں، بابے کوں کفن کیڑھے رنگ دا پوایا اے؟ امام رو کے فرمیندن، میݙیاں بھیݨاں، میں بابے کوں جیڑھا کفن پوایا ای، اودا رنگ سفید ہئی۔ جیڑھے ویلے فرمایا ای رنگ سفید ہئی، اوں ویلے بھیݨاں ویݨ کر کے آہدیاں ہن، جے سفید پوایا ای تاں کفن دی منہ والی جا دا رنگ سرخ کیوں ہے؟ بھیݨاں دا ویݨ سݨ کے امام محمد باقر بابے دی میت دے قریب آئن، بابے دے کفن دے بند کھولین۔ امام دی نظر پئی ہے تاں بابے دی اکھاں بند ہن، تاں اکھاں وچوں وی رت جاری ہے۔ اوں ویلے امام محمد باقر بابے دی پیشانی کوں بوسہ ݙے کے آہدن، بابا، میت تاں ہک رت نہ رو، متاں دھیا مر ونڄݨی۔ میرے امام سجاد دی میت دے وچوں آواز آئی ہے، باقر ٻچڑا، میکوں بازار نہیں بھلدا، او میکوں بازار نہیں بھلدا۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ ماں باپ پیار دا بھیڑ وچ ٹرݨا۔ میݙی اکھیاں اڳوں جو ہٹدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ جیویں برقعے امت لٹیندی رہی، نقش تھی ڳئے میݙے اکھیاں وچ۔ جیویں برقعے امت لٹیندی رہی، نقش تھی ڳئے میݙے اکھیاں وچ۔ ہݨ وی ماواں دا سر کھلا ݙسدے۔ سر تے برقع میکوں نظردا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ ہݨ وی اپݨے ہتھاں اتے ݙسدے، لاشا کنبدا ہویا سکینہ دا۔ ہݨ وی اپݨے ہتھاں اتے ݙسدے، لاشا کنبدا ہویا سکینہ دا۔ میݙے کولوں قیدی میت دا۔ بار اڄ توڑی ٻچڑا چاہندا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، میکوں باقر بازار بھلدا نہیں۔ تیں جو میکوں کفن ݙتے ٻچڑا، یاد آ ڳئے بے کفن لاشے۔ جو میکوں کفن ݙتے ٻچڑا، یاد آ ڳئے بے کفن لاشے۔ میݙے سفراں دے وچ جھرے کتنا۔ میݙے سفراں دے وچ جھرے کتنا۔ کوئی جنازہ جو میکوں بھلدا نہیں۔ توں جو آہدیں کفن دے وچ نہ رو، وسدا نی۔ توں جو آہدیں کفن دے وچ لاہو، میکوں باقر بازار بھلدا نی۔ توں جو آہدیں کفن دے وچ لاہو، میکوں باقر بازار بھلدا نی۔